لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درود توں بعد دعا کرو، اللہ کریم کوں ساݙا ساݙا ایں پاک محفل قل خوانی دے وچ مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، تہاکوں علم ہے جو اساݙے محترم جناب قبلہ حاجی عبدالحمید صاحب دی نوح بی بی اللہ کوں پیاری تھئی ہے۔ آپاں سارے اوندی دعا واسطے اتھاں حاضر ہیسے۔ میکوں فرمان تاں ایویں تھئے جو 9:30 وڄے اساں ختم کرݨے، لیکن جے ویلے we time آویسے آپاں بس کر ݙیسوں۔ لیکن ایویں مجبور تھی تے نہ ٻہو، نبی سئیں دے ذکر دی محفل ہے، مسرور تھی تے ٻہو۔ کامل فرمیندن، مینہ وسے تاں زمیندار خوش تھیندے، دھپ نکلے تاں دکاندار خوش تھیندے، جݙاں مٹھے محمد سئیں دا ذکر ہووے ولا ایماندار خوش تھیندے۔ تے جئیں ویلے بندہ دل کنوں ٹھردے، سبحان اللہ منہ کنوں آپے زور دا نکلدے۔ عرشیں والا رب فرمیندے، قل، محبوبا توں آکھ ݙے انہیں کوں، مالک الملکا قرآن ای تیݙا ہووے، جہان ای تیݙا ہووے، ول چھکدے جو اعلان وی تیݙا ہووے۔ فرمائنے محبوبا، بے شک خلقت میݙی ہے، پر امت تاں تیݙی ہے۔ جݙاں توں سوہݨے منہ نال الیندیں، میں رب کوں ݙاڈھا خوش کریندیں۔ میں نی الیندا، توں آکھ ݙے، مولا کیا آکھاں؟ فرمائنے آکھ ݙے، إن کان آباؤکم، جیکر ہے پیو ماء تہاݙا، و ابناؤکم، اولاد تہاݙی، و اخوانکم، بھرا تہاݙے، و ازواجکم، گھر والیاں تہاݙیاں، و عشیرتکم، قوم قبیلہ تہاݙا، و اموال اقترفتموہا، او مال جیڑھا جمع کر رکھدے ہو، و تجارۃ تخشون کسادہا، تجارت جیندے گھاٹے کنوں ݙردے ہو۔ و مساکن ترضونہا، او محل تے ماڑیاں جنہیں کوں ݙیکھ تے ٹھردے ہو۔ مولا فرمیندے، اے اٹھ بہشت ایں جہان دے، سارے صدقے کریں نبی آخر زمان دے۔ احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ۔ مولا فرمیندے، جے اے اٹھئی چیزاں پیاریاں نی اللہ کنوں، رسول اللہ کنوں، جہاد فی سبیل اللہ کنوں، ول انتظار کرو میݙے امر دی۔ یارو، اے تاں ڄاݨدو، جیڑھے ویلے بندہ مرݨ والا ہوندے، ہر کوئی آہدے میاں امر الہی، میاں حکم الہی۔ یارو، جݙاں وقت آویسے، سنبھلݨ دا وقت وی آویسے۔ مولا فرمیندے، اے اٹھئی بہشتیں کوں گھول چا، میݙے مٹھے محمد دی رضا کوں ڳول چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانو، اللہ دا قرآن سݨ کے ہاں ٹھردا پیا کائنا سہی؟ اللہ سئیں قرآن وچ پہلا آکھے، تہاݙا پیو ماء تہاݙے کیتے بہشت ہے۔ مسلمانو، ہک واری پیو ماء دا چہرہ چا ݙیکھو۔ سرکار فرمیندن، قبول حج دا ثواب ہے۔ یارو، ہک 4 لکھ دا خرچہ وی کریندے، ملک وی چھڑیندے، دھکے تھوڑے وی برداشت کریندے، خبر قبول کریندے یا واپس ولیندے، لیکن مٹھا محمد ٻیٹھا فرمیندے، فرمیندے جیڑھا نینگر پیو ماء دی خدمت کریندے، جݙاں محبت نال ہک واری اماں دا محبوبا، میں زیادہ پڑھیا ہویا کائنی، میکوں ݙو لفظیں وچ سمجھاوو، میݙا پیو ماں میݙے کیتے کیا مقام رکھدے؟ حضور فرمیندن، او دیوانہ، تیکوں ݙسینداں، تیݙے طرفوں جہان کوں رنگینداں۔ هما جنتك ونارك۔ فرمیندے جیڑھا تیݙا پیو ماں ہے، تیݙے کیتے جنت وی ہے، جہنم وی ہے۔ محبوبا کیویں؟ فرمیندے جے پیو ماں کوں منائی ٻیٹھیں، انہیں دی خدمت کر، انہیں دا دل راضی فرمائی ٻیٹھیں، مبارک ای، جنت دیاں چابیاں ہتھ اچ پئی ٻیٹھیں۔ تے جے پیو ماں کوں روائی ٻیٹھیں، انہیں دا دل ݙکھائی ٻیٹھیں، ول دوزخ واجب کرائی ٻیٹھیں۔ مسلمانو، اڄ اساں لوکیں دیاں خوشامداں کریندوں، پیو ماں سݙے تے ول کنڈ چا ولیندوں، لیکن جے پیو ماں دا شان پچھدیں، مدینے دے تاجدار کنوں پچھو۔ ہک موقع مدنی کچہری لائی ٻیٹھے، عاشقیں کوں سامھے ٻلہائی ٻیٹھے، وعظ شروع فرمائی ٻیٹھے۔ او یارو، دل کنوں پچھو، او مجمع کتنی باکمال ہوسے، جیندے وچ وعظ کرݨ والا بی بی آمنہ دا لال ہوسے، وعظ سݨݨ والا صدیق، عمر، عثمان، علی تے بلال ہوسے۔ میݙے مدنی وعظ کریندے ٻیٹھن، نیر حضور وہیندے ٻیٹھن۔ غلامیں عرض کیتی ہے، کریما، خیر تاں ہے، کیوں ٻیٹھے روندو؟ فرمائے، لوکانا جریج الراہب فقیہا، ارمان میں محمد کوں، جریج عابد ہا، زاہد ہا، پر عالم نہ ہا۔ ہک مسئلے کنوں بھل ڳیا، اوندا